السلام علیکم دوستو، تساں میرا چینل سرائیکی ولاگ 302، میرے چینل کوں سبسکرائب اور لائک کریسو۔ اے جام عدنان صاحب۔ دوستو، صاحب دے شادی تے چیک تو آ ونڄ جو 12:30 وڄے۔ رات بکا کی 12 وڄے۔ اے گھوٹ صاحب دے بھائی ہن سئیں۔ جام عدنان یوٹیوبر۔ وارث صاحب جیسے ماموں دی شادی تے چیک کرو، سامݨے ماموں نے ٻیٹھن، رات بھگتائی ٻیٹھن شادی۔ نہ کل نیند بھگتی ہے بھائی۔ ہاں، شادی ہے نا یار، ہاں۔ تے اے نال مہمان ٻیٹھے، ایݙو چیک کرو، اے سامݨے خصوصی مہمان ٻیٹھن۔ سلام، ہتھ لا جو۔ السلام علیکم۔ تے بھائی ایݙے چیک کرو، حالی فی الحال بندے کیا نہیں آئے، آ ونڄن والا۔ شفٹ چلیندے ہیں، ݙو بندے انتظار ٻیٹھن، چے چلاوݨ والے کھاوݨ والے، سمجھ نہیں آندی۔ اچھا۔ پورا انٹر کرنا ہے۔ اے ٻیٹھن سارے ویٹر ہو ڳئے۔ سامݨے والے۔ پر اے ٻیٹھن سامݨے ویٹر تے اے چلیسن۔ فی الحال حالی بندے فل تھی ونڄن تے ولا ولاگ بݨن۔ ہاں۔ چیک کرو، سامݨے مہمان شمان ملدے پئے نے۔ تیری بݨ ڳئی ہے بس۔ آکھ ݙتے۔ چیک کرو، عوام آندی پئی آہستہ آہستہ، جے عوام فل تھیندی ہے ولا شفٹ چلیندی ہے۔ جی، نا۔ چھک جامی۔ رکھ ݙے تاں۔ پپیاں دے سامݨے۔ ہاں، ساول ہے۔ ساول آیا پیا۔ شادی تے۔ ہاں۔ شادی تے تاں میں کہنا۔ اساں سدا مزہ نا۔ Welcome back, ویور، ڄلدے پئے ہیں، بوتل شوتل پیندے ہیں۔ دلشاد کٹ نال ڄلدا پئے۔ ماموں دی دکان تے ڄل کے تے بوتل پیندے ہیں تے ولا اتھی گپ شپ لیندے ہیں۔ فی الحال اساں ولیمہ کھا کے تے۔ Welcome back viewer, viewer اساں آئے ہوئے خان پور موبائل گھنݨ۔ ثاقب دا موبائل گھنݨ آئے، چیک کرو، اے پرچیز کر کے ݙے ویوو Y57s۔ تے اوپن تھیندا پئے۔ تے لاگی تے سارا تہاکوں ماحول ݙکھیندے ہیں، فی الحال اوپن تھی ونڄے۔ Welcome back viewer, viewer Saqib خان دا موبائل گھن گھدے تے ہݨ کیتی گھر فی الحال۔ جو تے کی چیک کرو، ماشاءاللہ ڈبہ شبہ تنی میرے تے۔ موبائل کوں جیب وچ آ سکے، فی الحال جو تے پیا گھر۔ پھر جل کے تے ولا چیک شیک کرنے آ رہی بیٹری تھوڑی تھوڑی لو ہے۔ آج ایسا کہنے ثاقب خان پا کے ولا جل کے تے چلے ہیں۔ وہ چیز ہے۔ موبائل گھن تے آئے منہ خراب کیتی بیٹھی۔ بس جل کے جا کے تے ولا تک ملدے ہیں۔